يقول مرحوم يا حب ترعرع بالأعماق، متغذي دم العروق الصخافي، في كل عضو له مقرن وميثاق، بين الضلوع العوج بين وخافي، يروق معروقة مزاجي اليراق، ويحس بي اللي لحقني خلافي، ويحس بأشواقي إذا صرت مشتاق، قدام يصبح في الأمور اختلافي، وإلى هنا علقتها فوق معلاق، وسليت سكين الخيانة يا كافي، ودعتك النسناس يا ورد الأشواق، كرامتي تحكم علي الانصرافي، قطفت منك ما تهيأ وما لاق، ورميت باقي ذكرياتك خلافي، لا دمعة راقت ولا خاطر ضاق، ما أقول غير اللي على البال كافي، يكفي 3 سنين مرت على ساق، عين فلاش لك وعين الحافي، واليوم في 99 طقاق، قلبي كذا طبعه لي عافي.